کیتے۔ تے ڳئی موت دے بدلے چھائے، میری پڳ دا وارث۔ بسم اللہ، میں نوکر لکھ لکھ وار۔ پتر دی ݙاڑھی چم کے غریب رو رو کے آہدا، میݙا ٻچڑا ٻاہروں شام دے ݙاݙی دے۔ تے ڳئی موت دے بدلے چھائے، میݙی پڳ دا وارث۔ او جلدی ونڄ متاں اوندا دل گھبرا۔ بسم اللہ، میں نوکر لکھ لکھ وار۔ پتر دے ڳل اچ پئی پا، رو رو کے غریب آہدا، میݙا ٻچڑا ٻاہروں شام دے ݙاݙی دے۔ تے ڳئی موت دے بدلے چھائے، میݙی پڳ دا وارث۔ او جلدی ونڄ وا متاں اوندا دل گھبرائے۔ باقر امام آہدے، او میں صدقے ݙیواں، تہاکوں زہر ملی میں شام ونڄاں۔ او بابا، تہاکوں غسل کفن کون ݙیوی؟ او جݙاں غسل کفن دا نام آئے، پتر کوں ݙیکھ کے فرمیندن، ݙیویں غسل کفن؟ او میکوں بعد دے جو پہلے اوکوں ونڄ دفنائے، نہیں بھلدے وقت او شریفاں کوں ساݙے پالݨ وا۔ بسم اللہ، میں نوکر لکھ لکھ وار۔ او میں ݙیویں غسل کفن وا۔ او میکوں بعد دے جو پہلے ݙاݙی کوں دفنائے، نہیں بھلدے وقت۔ بسم اللہ، او ݙیویں غسل کفن وا۔ او میکوں بعد دے وچ پہلے ݙاݙی کوں دفنائے، نہیں بھلدے وقت او شریفاں کوں ساݙے پالݨ والی ماں۔ علم امامت دے نال باقر امام مدینے ٹرݨ لڳے۔ قبلہ مفتی صاحب، مالک زیادہ رنگ لوے، مالک صحت ݙیوے۔ بابے دو ݙیکھ کے جناب باقر کھڑا آہدے، او بابا، دستور زمانہ، جݙاں پردہ دار دنیا توں ٹرے، ہر کوئی آہدے کفن پیکے ݙیسن، ایندے طرح کوئی نہیں ڳیا۔ او بابا، جے حکم ݙیویں ݙاݙی واسطے جنت چوں نواں لباس منگا ݙیواں۔ او میݙے امام فرمیندن، نہ ٻچڑا، گھن میݙی پراݨی عبا، ݙاݙی کوں کفن چا ݙے۔ بسم اللہ، میں نوکر۔ میݙا امام آہدے، گھن میݙی پراݨی عبا، بابا، پراݨی عبا، میں نوکر، بسم اللہ۔ میݙا امام فرمیندے، ٻچڑا، گھن میݙی پراݨی عبا، ݙاݙی کوں کفن چا ݙیویں۔ او بسم اللہ، میکوں آہدی ہے، او باقر دی حیاتی ہووی۔ او جݙاں میں دنیا توں ٹراں، میکوں نواں کفن نہ ݙیویں، متاں محشر آلے ݙینہہ تیݙی بھیݨ، بسم اللہ، او میݙی پراݨی عبا، ݙاݙی کوں کفن چا ݙیویں، متاں تیݙی بھیݨ، بسم اللہ، او متاں معصوم آکھے ݙاݙی، تیݙا نواں کفن تاں مل ڳئی۔ او میکوں ݙیکھ، میں غریب دی دھی ہاں، میݙا اوہو میلا چولا ہے۔ آخری جملہ۔ علم امامت دے نال آئے شام۔ شام سادات کوں مہر مکایا۔ جݙاں شام آیا، ویلے کہ قبر کوں ڳل لا کے روندی پئی ہے۔ سر چم کے رو کے آہدے، ݙاݙی نہ رو، میں آ ڳئی ہاں۔ اتے ݙیکھ کے آہدی ہے، رت رک ڳئی ہے۔ میݙا امام آہدے، ݙاݙی، میں سجاد نہیں، میں باقر ہاں۔ آہدی ہے، میݙے پیو دا حال ݙے، میݙا میݙے امام فرمائے، ݙاݙی تساں اتھائیں رہݨے۔ وت ٻولی نہیں، قبر دے نال سمدی ڳئی ہے۔ اکھاں تے باقر امام ہتھ ݙتا ہے، روح پروان کر ڳئی ہے۔ حالت کیڑھی ہے، سر جھولی اچ پا کے روندا ٻیٹھا ہے۔ رو رو کے ہک رستے توں ݙیکھ کے آہدا ٻیٹھے، توڑے ہݨ ڳیا، میݙے نال میت چواوݨ والا کوئی نہیں۔ سئیں ویزا دا پتر ہے، نہ دور ہے، قافلہ گھن کے پیا گزردا ہے۔ او بھراواں کوں آہدے، ہک ضعیف حرامی ہئی، جیڑھی ہر مسافر کوں پاݨی پلیندی، اڄ نظر نہیں آندی۔ ایݙے پتر ٹرے تے میݙے امام ݙاݙی دا سر چم کے فرمائے، ݙاݙی شالا کوئی کہیں دا ہووے۔ او وارث والی بادشاہ پتر آ ڳئے نی۔ امام دے قریب آئے، مسافر میݙا سلام۔ میݙا امام فرمیندے، میݙا وی سلام ہووی۔ اے ݙیکھ کے آہدے، مسافر کیوں ٻیٹھا روندا ہے؟ میݙا امام فرمیندے، ݙاݙی مر ڳئی ہے، میݙے نال پردہ دار کوئی نہیں، غسل ݙیوݨ والا کوئی نہیں۔ آہدے، توں نہ رو، میݙے قافلے اچ پردہ دار موجود ہے۔ تیکوں غسل ݙیوا ݙینا، تیکوں کفن ݙیوا ݙینا۔ ہݨ اپݨی گھر والی کوں سݙ کے آہدے، توں وی آ، میݙے بھرڄائے کوں سݙی آ، کوئی مسافر روندا ٻیٹھا ہے۔ او جیندی ݙاݙی مر ڳئی ہے، غسل ݙے، اللہ راضی ہوسی۔ ہݨ مر کے پردہ، پردے دے اندر سئیں فضہ دا میت آ ڳیا ہے۔ او ݙوہیں غسل ݙیوݨا شروع کیتا ہے، جݙاں کافی دیر گزر ڳئی ہے۔ اللہ گواہ، میݙے امام دی آواز ہے، پتہ کر جڑ چوکھی دیر ہے۔ داؤد نے گھر والی کوں ٻاہر سݙے، ماتم کریندی ٻاہر آئی ہے۔ آہدے، روندی کیوں ہیں؟ ݙیکھ کے آہدی ہے، توں تاں آہدی بے وارث جنازہ ہے۔ آہدی ہے، بے وارث نہیں، بے وارث آ ڳیا ہے۔ آہدی ہے، نور دی الماری لتھی ہے، وچ ݙکھے پاسے والی بی بی ٻاہر آئی ہے۔ او جیڑھی ݙیڈھے سر چم کے آہدی ٻیٹھی ہے، میں زہرا آ ڳئی ہاں۔ آہدی ٻیٹھی ہے، تیݙے شکریے ادا کر رہی۔ پڑھی، جنازے دا وقت ہویا۔ امام کوں ݙیکھ کے آہدے، مسافر پڑھا جنازہ۔ میݙا امام فرمیندے، جے جلدی آئی تے صفاں بݨا۔ بݨ ڳئے صفاں، پنجواں مولا سامݨے آئے، پچھاں ݙیکھ کے فرمیندن، داؤد اجازت ہے، میں جنازہ پڑھاواں۔ ݙیکھ کے آہدے، قیدیا، مسئلے توں واقف کوئی نہیں، ݙاݙی تیݙی ہے، میݙے کولوں کیوں پچھدا، بسم اللہ۔ اللہ گواہ، میݙے امام فرمیندے، بسم اللہ، میں نوکر ہاں۔ میݙے امام فرمیندے، جتھاں پتر ہووے، پتر توں نہیں پچھیندا۔ آہدے، پتر کیویں؟ میݙے امام فرمیندے، ڳل لا، میں باقر ہاں، تیݙی ماں فضہ دنیا توں ٹر ڳئی ہے۔ ہݨ جنازہ پڑھیج ڳئے، امام دے قدماں تے ڈھٹھے، آہدے، مولا میں ماں دا منہ ݙیکھاں۔